أشرقت نفسي بنور من فؤادي، حينما رددت يا رب العباد، وانتشت روحي وصار الدمع يجري. يا إلهي خذ بقلبي للرشاد. أشرقت نفسي بنور من فؤادي، حينما رددت يا رب العباد، وانتشت روحي وصار الدمع يجري. يا إلهي خذ بقلبي للرشاد. أشرقت نفسي بنور من فؤادي، حينما رددت يا رب العباد. السلام عليكم ورحمة الله وبركاته. Передаётся со слов Абу Хурайры, رضي الله عنه, что Пророк, صلى الله عليه وسلم, сказал: «Аллах помогает своему верующему рабу до тех пор, пока его раб помогает своему брату».